السلام علیکم میرے دوستو، چشمہ رائٹ بینک کنال دے حوالے نال تہاکوں خبر ݙیندے پئے۔ چشمہ رائٹ بینک کنال جیڑھی پنجویں مہینہ کول ڈیمیج بار بار تھیندی پئی ہے تے جیندے اتے کافی عرصہ کم چلدا رہے، اوندے بعد اے محرومیاں چ اونویں آندی پئی ہے۔ تاں کافی دوست آہدے پئن جو بھئی چشمہ رائٹ بینک کنال بݨدی پئی ہے یا اے تھیندی پئی ہے، میکوں نہیں معلوم۔ تاں میں ایں ٹائم جیڑھے ساݙے نمائندے جیتی پئن، منتخب تھئن، تاں انہاں کوں گزارش کریناں، سب کول پہلے علی امین خان گنڈاپور، وزیر اعلیٰ خیبر پختونخوا دا اور ساݙے ضلع ڈیرہ اسماعیل خان دا 30 سالاں بعد وزیر اعلیٰ بݨے۔ تاں امید کرینے ساݙے علاقے دے ٻہوں سارے مسائل ہن، لیکن پہلا چشمہ رائٹ بینک کنال مسائل ہے۔ تاں مہربانی کر کے ایندے واسطے سوچا ونڄے۔ اوندے بعد فتح اللہ میاں خیل صاحب قومی اسمبلی دے ممبر ہن، تاں انہاں کوں گزارش ہے جو ایں چشمہ رائٹ بینک کنال جیڑھی روزی روٹی ہے عوام دی، اوندے بارے سوچا ونڄے۔ اوندے بعد لطف الرحمان صاحب قومی اسمبلی دے ایم پی اے ہن یا ایم این اے ہن، جیڑھا وی عہدہ ہے، تاں مہربانی کر کے ایں چشمہ رائٹ بینک کنال دا تساں اپݨا جیویں پہلے سرگرمیاں کیتی رہے وے تے ہݨ وی ایں چشمہ رائٹ بینک کنال کوں بݨاؤ۔ جو لوک، ہر بندہ آہدے تہاݙے پیو دی اے ݙتی ہوئی ہے، لیکن جیندے پیو دی چیز ݙتی ہوئی ہوندے، اوندے اتے لازمی سوچیندے، ایکوں مہربانی کر کے بݨایا ونڄے۔ اوندے بعد پنجاب پہنچ ویندے، اوں حافظ طاہر صاحب تہاکوں عوام بھاری شخصیت نال ووٹ ݙتن، تاں الحمدللہ تساں قومی اسمبلی چ پہنچ چکے وے۔ تے مہربانی کر کے اے چشمہ رائٹ بینک کنال جیڑھی تحصیل پروآ اور تحصیل تونسہ دی محرومیاں ہن، اوکوں جلد کول جلد بݨایا ونڄے۔ اوندے بعد خواجہ شہراز صاحب، تساں تحصیل تونسہ دے قومی اسمبلی دے ممبر ہیوے، تاں کافی لوک تہاݙے اتے نظراں رکھی کھڑن۔ تاں ایں ٹائم چشمہ رائٹ بینک کنال جیڑھی ݙو تحصیلاں دی ہے اور ݙو تحصیلاں دے وچ پنج، اے ݙو تحصیلاں اتنے خوش قسمت ہن، ݙو ایندے ایم پی اے ہن، ݙو ایم این اے ہن، ہک وزیر اعلیٰ ہے۔ تاں اے ساݙی گزارش ہے تمام دوستاں تک، مہربانی کر کے ساݙی ایں چشمہ رائٹ بینک جیڑھی کہسان دی ریڑھ دی ہڈی ہے، ایکوں مکمل بݨایا ونڄے۔ اتھاں ہݨے فل کھڑی ہے، ایندے سامݨے اتنی مٹی نکدی پئی ہے، ایندا مکمل حل کیتا ونڄے۔